عالم تاعي تمثل حزر له خناتات تاعي تمثل مالت نفسير من الزينوي بايزوي بزعواز السبكة اللي خلوه زخونا نقر يسمعني I don't know كلهم هم يسمعكم لا يفلت تحت زهير السبب ذكر علو خلوه مالت كهو زخونا نقر كي وصلكوس ملو سبكة يخونكوس بقى نقر توالا شوي لأنه عليه بزح زي وقسي تحس زقر وز نمر everything الشو بيوتنا هلو أنتم سعدوا أو أفهم زنقرون بقى نيو ليبراليزم خلت أجرون إيدون تقولي سيو it needs another alternative إلو أو أفهم نجيرومس the father of economists نايملس حساب وسيلو سندق زعلو خن مصحف صحيفو عالم تقبيلاته this is what we are بقى نايو عن حساب عالم سلز نجرت النمبر نايب على نقول عالم كوانا وسيلة مس نجرت ناقل نحنا نقلبه هذي تايديو نايب على الناس مخبار تايو يزابي الناس نعمنا الدور هون يا حاجة نقول عليه تحقف لمن تاي تحقفها ما أنت نفس تزرع يا حاجة تقرأي نفسك تزرع إن دلته خوينا تسفاي تعدسه بحد جز نه بأي جز زلوا قرر حيال كوني خلي بس جز زلوا بس أي زلوا نفاس قليل كبير خلي أنا نسخو من خبي منا كافتنا يدا جوك عيد نزام كل على الحزياء كنك كلا خلا تزكي نزام كل على الحتفاس اسمه فرفرياتون ذا فرفر زي أخا أزبال عسبني be careful تسفاي تعدسنا لما أنت قصلي كحكخ صباح كيرعي خلي لو ما أنت محقق تجميلة كم إذا حسبان تسفاي تعدسه بلز أي أنت خوينا بس أبغى تقرأ كوجعي خلنا كم يجير تسفاي تعدسه مجمرة كموت لأن موتس مويت كريوني إني من بار مالته سيو إذا كل سلاسان حدن سيدان كم يجيرنا با أستخدمنا يو كمي اسكس ملسي لهم اسكسو كم سبس كن جورو دم خالنا بتعمل خبيت كوي حد زي حنت تمكرك نقولكم مع الدكتور أماني المسائل نيرو يوم خالوتهم نيرهم تقولون ورك أدينوس شعبي عتايل نيرو شو ساعات أول يتحلف أبزي أيوة مسترفو أبي أحمد سبر زينك الزارب تتحيزهم كبير مالي نجيتاچو أبان هلو زمل حسنيا كتافا وانيو بيدو حزبونا والكزارو خلو بعلو جيتاچو يسمونه زراوي تزجن كابس أصدق يقص مرحبا زينو زودينو زراوي تزي صرف أرمى حفريم سو نورا ماتينا هل عليك زي كليب بلاش خلنا بتعمل حماقات بوشواتنا نون سو أنا تقرأي كم نقول عليه هي كريا زدني إذا نقول عليه هيوت زلوا كاوشتي وكابدق يكونن كابدق تتوقعات سبريا تتسير أنا نسخ من يلنا باي ذا واي باندا إكسبير ديت اليوم مستطعم خلو كم كندوم يخاتدوا اليوم سلزي أنا أبانا زخونة دحرتني هنا إلي حسب تكال كان عم فراس دحرت سراوي تقرأي كفرسس تاي زي تبغى لسكن قروني جنرالات تقرأي تاي زي وصل لهم سبني تكالاتنا كنا فرس سبنا يوعلو تكالي فرس مو حاسس زخونه تبي ليف تبهال أبريتوريا وعلز عسرت الساعة فريسة هزب تقرأي كفرسيو إيش فريسة لنا نحسمه دحروا لا بيخات سوات إيش فرسنا يا سبعي تأكل لك أبوا بعلهم عبيدهم زفرسكم كم بعدين مالتي مجمرة بعدين بعلهم تلاعلهم إسران شو عتن عمل تلا أختليرنا يجزع مزع يجزع أشكابيتهم كم تحزتهم لا تناجر زشك أو توزر له مالتي مجرشات هزبوا لي عموشا ودبوا مسفرسة تكالهم مسفرسوا لهم قدوا قلص بقلص يكونوا قرنين إذا سب عايز مجمرة تكال خا إذا فرسل كاي سيستم خا إذا فرسل كا دحريو تراسة بخاتون
ተራሰብ ንምጽፋዕ ኸ እንሪኦ ኣለና ኣይኮነን ተራሰብ ምጽፋዕ ንህዝቢ እንደዚህ ኣዝኾኑ ዋጋ ዘይህብ ስርዓት ምዃኑስ እንሪኦ ኣለና ካብዛ ልምዲ ናዚኣስ ወፃእ መን ክነግረና እስኪ ካብዚ ዝሓሸ ልምዲ ሰበይኒ ክርከብ ብዓይና ኮሪና እዩ ስለዚ እዛ እንቁላሊሕ እዚኣ ካብ ደገ ዝመጽእ በትሪ ከይወቕዓ ተስፋይ ታደሰ በዚኣ ገጽ ዋላ ንፋስ ይሃልዋ ዋላ ጥይት ይሃልዋ ኣብዚኣ ጠጠው ይብል ሓደ ኢኻ ብዚኣ ትኾን ነፍሲ ትዘርእ ትግራይ ሃገር ትኾን ስለዚ ትግራይ ሃገር ክትኮን ተኾይና ተስፋይ ታደሰ ሞይት ክርእዮ ኣለኒ ሞይትና ሞይት ስለ ዝረአናዮ ኢና ኣሸኒፍናዮ ኩሉ ነገር ትሕትሙ ስለ ዝገበርናዮ ኢና ኣሸኒፍናዮ ሓደ መፅኡ ተጋዲልካ እንታይ ገይሮም ይብለካ ኣነ ክገብሩለይ ዘይተጋድሉ ንህልውና ይኮይ ተጋዲሉ ከምዚ ዓይነት ኮፍ ኢለስ ድላይ ክዛረብ የተጋዲለ ዝኾነ ነገር ክወሃበኒ ሸቐጥ ኣይኮንኩ ናብዚ ነውርዳተ ኮይና እታ ምግዳል ክንብላ ኢና ማንም ይመርሐካ ትግራዋይ ስለ ዝኾንካ ጥራሕ ትብላዕ ፔሪድ ኣብዚ ዘለና ተጋሩ ጥራሕ ድዮም ቀጢጦምና ኣብ ማእኸል ዓዲ ምንም ዘይጥፍአ ሰብ ብደው ዘቃፀለት ደቃ ትበልዕ ድሙ እኮ እያ ዝዓዲ እዚኣ ምንም ሓጢኣት ዘይብሉ ሰብ ብደው ምቅፃልስ ጅግንነት ኮይኑ ማለት ስለዚ እቲ ዝመፀና ዘሎ ፀላኢ ብጣዕሚ ሓደገኛ ፀላኢ እዩ ኣነ ንስኹምን ከዓ በጋጣሚ ኮይኑ ብዙ ግዜ ዝተወሊድና እኒአና ሰባት ዋጋ እናኸፈሉ እዮም ኣንቢኖም ሕዚ ሕሰቦቶም ዘጥፋናዮም ደቅና ማሕሰቦም ሕልሚ ዝነበሮም ወርቅታት ብፋንድያ ኢና ቀይርናዮም ዓዲ ክቅይሩ ዝኽእሉ ለባማት ቆልዑ ኢና ሲኢና ትግራይ ምእንቲ ሃገር ትኾን ማለት እዩ እዚ ህዝቢ እዚ ቅንዕ ኢሉ ምእንቲ ክኸድ ተስፋይ ታደሰ ነዚኣ ዝኽእል ተኾይኑ ብደው ሞይቱ እኒኦ ተወዲያ ተስፋይ ታደሰ ነዛ ኣዶ እዚኣ ዘይክሕሳ ተኾይኑ ቀባሪ ዝሰኣነ ተንቀሳቃሲ ሬሳ ጥራሕ እዩ ክበሃል ዝግብኦ ኣነ ነብሰይ ብዚኣ እዩ ዝዕቅን ስለዚ ሓደ ንሕና እውን ክንዕርዮ ዝግበአና ተዓንቶ ዱር ዘልዕል ዓባይ ነገር እዩ ኣዴታትናስ ክንደይ ዋጋ ይንከፊለን ደቀን ዲኢኸንስ ሰብኣይን ዲኢኸንስ ድሓርስ ካብ ድፋዕስ እኽሊ ሒዘን ኣርካ ይመፃ እዛ ኣዶ እዚኣ ስፌርሙጣ ተባሂላ ትፅረፍ ስዲ ብዕሉግ ዓንቶ ዝሓወይ ዝብሎ ዝነበረ ማለት ኣዴኻ ድላያ ተጥፍአት እሂን ምሂን ትብል መምሰል ዲኻ ኣዴኻ ይትፅረፍ እሞ ድማ ንህልውናኻ ዓምዲ ዕቑስካ እናሃለወት ሰብዘን ኣዴታት እዚአን ብዙሕ ዋጋ እየን ከፊለን እሰን ተዘይህልዋ ኣብዚኣ ኮፍ ኢልና ኣይምተዘራረብና ንህንደይ ዝኾነ ኣባጆ ኹን ኢልና ይንፈልጥ ሳላስኽን ዋላ ተወድብ ኮሰኒ እየ ነዲሕንና ወይ ንዘን ኣዴታት እዚአንስ ነተን ዝተቃለሳ ሳጆ ኹን ኢልና ኣበረታቲዕና እየ እንድንፈልጥ ተሰይረን ኮኒ እዚ ኩሉ ዋጋ ከፍለንስ ኣብቲ መኸተ ኣፍልጦ ክወሃበን ኣለዎ ሳላስኺ ብድሕረይ ስለ ዘለኺ ኣነ ድሕነ ኢልና ክነመስግና እዩ ዝግባእ ኣብኡ ናይ ባዕልና ዓብዪ ናይ ባዕልና ሓልን ባዕልና እንድሕሪ ፍልጦ ዘይሃብና እዩ ዝገርመኩም እኳ ኣብቲ ዝሓለፈ ግዜያዊ ምሕዳር ሚኒባስ ተኻርዮም ከተጋድልቲ ክልምንዎ ሚኒባስስ ግዜያዊ ምሕዳር ዝኸፈሉ ክራይ ኣዶ ትግራዋይትስ ውላዳ ብምግዳላስ ክትጣዓስ ክንሓፍር ኮይና ተገይርና ተጋዳላይስ መኪና ስኢናሉስ ከተማ ክዝርጋሕ ክራንች ሒዙ ዝሓንከሰብ ንታክሲ ክስእን ኢና ገይርና ይኹን ክብርታትና ክድዋዕዋዕ ኮይና ብልና ባዕልና ሰነ 21 ከኣቲ ከሎ ዝደረፍናሉ ተጋዳላይስ ክሓፍር ገይርና እዩ ብጣዕሚ ኢና ወሪድና ብዝልክዕ ንነፍስና እንድሕር ንምፍትና ኮይና ኣይትጠራጠሩ ካፍቶም 31 ሰይጣውንቲ ኩሎም ተራግፎም ሓደ ተሪፉና ሳላት ዕግስትና ማለት ሰብ ተፈናቂሉ ስጉኡን ዓፅሙን ተራኺቡ ዝወልዖ ሲኑ እናሞተ ንሰላም ክንብል ግን
እቶም against ትግሪያንስ ዝነበሩ ሰባት ናብ በዓልና መጽኦም እቶም ቀደሞት ድሑራት እቶም ድሑራት ቀደሞት ኮይኑ ማለት እዩ ስለዚ ኣብ ኣምሓራ ዘሎ መንፈስ እቲ ቀደም ዝነበረን ሕዚ ሓደ ይኮነን وحسب منه لا إرترا سراويت كأتخلو قبل الحزب تجري يزجبروا زي فلت سويني أبزي لبا مولاد تايد يزجبر تابع يزبط حبتري قبل اللي إذا عرفه يعكل باي مو زودي نقول لا تخسلهم كوي هات فترة هلك هي ذكري بتر تشكين كاس سلام كتفتر مسعر لبا من تكوي من يجبر هذا إذا أصل استجبرت كلها تيت كي تكوس ناس كافتن 54 تابع تل 50 خلتن تلقى ስለዚህ ሕመና ግን ይኮናል ማንም ይሕሙዩ ግን ወለዶ ግን ቀጽለሎ ያ ጽልይ ዲኻ ተሕልፈሉ ተከታሕቶ ዝግባ ኣብ ግዜኡ ተሓት ንወለዶ ግን ጽልይት ሕማቅን አይተማሐላል ቶም ምሳና ዝነበሩ ሕዋትና ተስፋይ ታደሰ ሳይነታይዘር ኢልኩሞ ትማሊ ሎማ አንተ ባጫ ኮይኑ እንድሕር ተረኺቡ ስብእና ብዝልክ ይወርድ مرسع تجميرنا سألاتنا عشاشو نخونمو نخالا اكزي كوقعنا مفقاديو عم صحف كل استاي بالمسلكم مرسع حاتياتيو بعلم خا جبنيو تمالو زوقعنا سبات رسع يعني او زوتف انت خوينا حزبي نخالا اكزي كصفا اجامي لا تصوت كوي سو تسفاي تادسك يرلو አሳላልፈና ክንዕረለና በቃ ክንፈልለና ፔንዱሎም መሃን ባይዘው ህዝብ ትግራይ ዘብልኦ ከም ፔንዱሎም ናብዚያን ዝብል ሰሚም ኣነ ማእኸላየ ኣነ ፌሪ ኣነ ሶይርደንን ኣብዚ ኾነ ቦታ ውግንና ይልወካ ኣብዚ ኾነ ታይ ውግንና ዘይብሉ ሰው ኣነ ልክ ኢለ ስለዚ ወስድ ማለት ስለዚ ውግንና ናተፈሪና አይተጠራጠሩ ሁሉና ተረባሪና ተን ሚዲያስ ትመነሰይ ህዝብ እስክንአምኑ ንኽእልና ጸገም ይብሉ ንሕና አይነዕሪልና ይና اللي تقرأ يكوي عبيدو كم تحاوي زبالوس إرسبر سنا مصررافس جيجننا تغيرنا يو إن تقرأيتس دك أنا تسعرفو كتر خلاديا تدبس خوينا حزب تقرأ بقول كدبس خوين ويس بوليسين استراتيجي خوينوس كابج إنكنا زوز أنا خوين لب نقبر مالت إذا كزي زبعلو هو كتزديو كزي يكون نرجع إلخا أستوب إلخا تعرفو كزي أصلو أنت هاليكا وهت تبلو كزي بأنت هلونا خيرها مالك سلازة أبزي كلاتنا نابل بنان تمزينا أفتي مريحنا أفتو الدبون مالت نفسه زفتش جيجنا سبيو حدك زي ملس تايديلو جيجنا تولو سبب تعين السويلو مس نفسه زتعرق ود مس نفسها تتعري أكو جيجنا أتوان حكيم مس نفس خامت تعرقس وش تخام رأس بقى سنفنا يكون لبام يوشتو زري وشتنا أبينا ندي كفينا نوجع لنا كوشتنا لبا ما تنهون كوس على عين ما أتونا سلزي أنا زيا تحسمدو همي غيرا حسوا سلعتها كمسكون خلو كم تجاجا خاتطول خات حسبني كا أنا برسقنا تنجم تقولي كافتنا حزب تجري دليتن بحاجة وزيني هون واي تيلوك لابلك الله مالك تستوس تهينهم سراوي تجري كاكور لعليك زعزور سوفيك يقدفونا كور لعل وسان يكون نايت سراوي توساني كفلاليوم داليوم كن ناكور يك زعي تواهلو شو تشاو تواهلو لك اسلازنا ولا بيريد لك كنكون خلنا ما تشاو يوزو سو كنقاق خلنا ينجوجونا يسحقولنا لك يموقسونا كم تمعز يموقسون دلو سلازي أنا بدم بستوعنا كنخدت النخل أبزر خمنا يو كباب خا من أسي حدا جزي ريهم تهوينهم كوفيلهم زي لك عزوهنا حسابي زم كوجو خلو أي ملكة لنا كنخديلنا أتليست كوفينا كنوجو ميزبا السوم فوت يوم يكونوا سلازي أنا اتهاد حرتنا ونستخخله تكال خام مفراس نوع خام مماتيو أنا حوهات كنقركا أبال حوهات يقومون تزغون من مزح في الرجال يقولين نحسر تشوع تعرف برتها وقرشي ما نم يجورن بايزوي تسفاي تعدس كوف إلى كسنت قوق زعت نيفر تاتا كبار خالتي زربا خالتي بزوميات تاتا أنا خروعي frankly speaking إجرام هيوم عينهم طف يوم بكرانش زغول كوني ولا شو
17 ዓመት ተጋደልት ወለደይ ማለት እዩ በየና ሒሳብ ኣነ ነኦም ከበሻቀጥ ኣበይ በበይ በየናይ ሞራል መጀመርያ ነኦም ከተመስግን ኢካ ሽዑ ጽባሕ ብዝሰርሕካዮ ትዝቕጽል ወደዶ ንኣኻ እውን ክንደካ ኣያኻ እናበሻቀጥካ ትሰርሖ ታሪክ የለን ግደፎ ናይ ተጋሩ ባህር እውን ይኮነን እዚ ስለዚ ንከባበር ህዝብና ርግዕ ዝብል ኣንሕና ተኸባቢና ንውግዕ ተኮይና እናተዛናጠልና ንሕና ረቢሽናስ ነቲ ህዝቢ ንረብሾ ሰብዚ ኩልና እውን ልብተን ንገበር ድሓር ከምዚኦም ዝበላ ዲስከሽንስ ግን ከምዚ ሓንቲ ወሰሊ ዝበላ ማለት ዮሐንስ ክብል ሶሪ በደንብ እዚኣ ሓዚ ምዝዝ እናበልና ናብ ትግራይ እናምፃና ከም ምሁርታ ይገብር ዘሎ ከም ገባርታ ይገብር ዘሎ ከም ህዝብታ እዩ ከም ነጋዳይ ሕዝቲ ነጋዳይስ ገንዘብ ኣውፅኡ እዩ ስለዚ ካልእ ሲስተም ፈጢርና እቲ ህዝቢ ዝጥቀመሉ መንገዲ እንታይ ክንገብር ንኽእል ማለት ህዝብካ ክሳቀ ከሎስ እስኻ እውን ተሓምም ኢኻ ደስ ይብለካ ሶዚ ግን ከመይ ጌርና ንፈትዎ ከምታ ዱሪ ዝበላ ካልእ ሜካኒዝም ተሃሊና ንፈትሐሉ መንገዲ ተንፈጥር ሕዚ እውን ግን ኣነ ትግራይ ትስዕር ኢለ ክጭርሕ ህዝቢ ትግራይ ይስዕር ኢለ ክጭርሕ ንወደይ ትግራይ ትበሃል ዓዲ ክወእየ ኢለ ዝጭርሕ የቐኒለይ